جئي گڻپتي وندن گڻنايڪ، جئي جئي گڻپتي وندن گڻنايڪ، تيري ڇوي اتي سندر سکدائڪ، تيري ڇوي اتي سندر سکدائڪ، جئي گڻپتي وندن گڻنايڪ، جئي گڻپتي وندن گڻنايڪ، هو جئي گڻپتي وندن گڻنايڪ، جئي گڻپتي وندن گڻنايڪ۔ تون چار ڀجا ڌاري، مستڪ سندوري، روپ نرالا هي، موسڪ واهن تيرو، تون هي جڳ ڪا رکوالا۔ او تيري سندر مورت من ۾، ها تيري سندر مورت من ۾، هي پالڪ سڌي ونايڪ، جئي گڻپتي وندن گڻنايڪ، جئي گڻپتي وندن گڻنايڪ۔ جئي گڻپتي وندن گڻنايڪ، جئي گڻپتي وندن گڻنايڪ۔ تيري نام ڪو جس ني ڌيايا، اس پر رهتي سک ڇايا۔ ميري روم روم اندر ۾ اڪ تيرا روپ سمايا۔ تيري مهما تو هي جاني، ها تيري مهما تو هي جاني۔ شو پاروتي ڪي بالڪ، جئي گڻپتي وندن گڻنايڪ، جئي گڻپتي وندن گڻنايڪ۔ تيري ڇوي اتي سندر سکدائڪ، تيري ڇوي اتي سندر سکدائڪ، جئي گڻپتي وندن گڻنايڪ، جئي گڻپتي وندن گڻنايڪ۔ راڌي راڌي گووند راڌي گوپال، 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 راڌي راڌي گووند راڌي گوپال۔ سيتارام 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 سيتارام، سيتارام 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 سيتارام، سيتارام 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 سيتارام، سيتارام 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 سيتارام۔ بولو راڌي راڌي شيام راڌي، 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 راڌي۔ حالانڪه توهان جو اچڻ ته وڏي ڪرپا آهي، گهر پوتر ٿيو، منگل ئي منگل ٿيا، سڀ سٺو ٿيو، ليڪن نيتي ائين ٿي چئي گرو جي ڪي توهان مون کي آگيا ڪيو ها مان اچي وڃان. چئو هري رام. سيوڪ سدن سوامي آگمنو، منگل مول امنگل دمنو، تدپي يعني تڏي ڀي، تدپي تڏي ڀي، اچت جن بول سپريتي، پٺئين ڪاج ناٿ اس نيتي، ڪي توهان مون کي آگيا ڪيو آ. چئو هري رام. پرنتو پرڀو توهان ڪرپا ڪئي، وڏائي ڇڏي ڪري توهان پڌاريو، هاڻي مون کي آگيا ڪيو. شري رامچندر جي پريم ۾ هيئن ڀريل وچنن کي ٻڌي ڪري مني وسشٺ مهاراج شري رگهوناٿ ڀڳوان جي تعريف ٿا ڪن، مهما ٿا ڪن، پرشنسا ٿا ڪن ته هي رام! ڀلا توهان ائين ڇو نه چئو توهان سورج ونش جا ڀوشڻ جو آهيو، ڳهڻا جو آهيو. سن سنيهه ساني بچن، مني رگهبرهه پرسنس. رام ڪس نه تم ڪهو اس، هنس بنس اوتنس سياور رام چند ڪي جئي، اماپتي مهاديو ڪي جئي، پون ست هنومان ڪي جئي، بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. هري رام. شري رامچندر ڀڳوان جا گڻ شيل سڀاء جو بکان ڪري منيراج پريم ۾ ساڻا ٿي ڪري پلڪت ٿي ڪري چوڻ لڳا ته هي رامچندر جي! راجا دشرٿ راج تلڪ جي راج اڀيشيڪ جي تياري ڪري ورتي آ، اهي توهان کي يوراج پد ڏيڻ ٿا چاهين. انهي ڪري هي رام جي! اڄ توهان اپواس، هون آدي وڌيء ۾ ڀرجي ڪري سڀ سنيم ڪيو، جنهن سان وڌاتا ڪشل پوروڪ هن ڪم کي نباهي سڦل ڪري، گرو جي شڪشا ڏئي ڪري راجا دشرٿ وٽ هليا. سري رام چندر جيء جي هردي ۾ اهو ٻڌي ڪري انهي ڳالهه جو دک ٿيو. دک ٿيو؟ راز اڀيشيڪ ٻڌي ڪري، ها ها، ڇو دک ٿيو؟ ڪهڙي ڳالهه جو دک ٿيو؟ ڌيان ڏئي ٻڌو. جنمي ايڪ سنگ سڀ ڀائي، ڀوجن سين. ڪيل لرڪائي. ڪرن بيڌ اپ بيت بياها. سنگ سنگ سڀ ڀئي اڇاها. ڪي مان رام ۽ منهنجا ڀائر لڪشمن ڀرت شتروگهن اسان سڀ ڀائر هڪ ساٿ ئي جنم ورتوسي. گڏ گڏ ڀوڄن ڪيوسي، آرام ڪيوسي، ننڊ ڪئيسي، بچپن جا کيل ڪود ڪرڻ ڇيدن، چئو هري رام. ۽ جڻين جا شادي جا سڀ اتسو اسان جا هڪ ساٿ ٿين، سڀ گڏ گڏ ٿين. پر هن نرمل ونش ۾ اهو ئي هڪڙو جيڪو ڪم ٿي رهيو آهي، اها ئي ڳالهه انوچت آهي. ڪي سڀني ڀائرن کي ڇڏي ڪري راج اڀيشيڪ وڏي پٽ جو يعني منهنجو ئي ٿو ٿئي. چئو هري رام. رام جي کي اهو ئي دک آهي ڪي راجا مون کي ڇو ٿا بڻائن. چارئي ڀائر گڏ جنم ورتي، کاڌو پيتوسي، ڀوڄن ڪيوسي، کيڏياسي، جڻيا ٿيا، ڪرڻ ڇيدن، وواهه سنسڪار ٿيا ۽ راج مون کي. چئو هري رام. ڪيول وڏي کي راج. تلسيداس جي چون ٿا پرڀو شري رامچندر جي جو سندر پريم ۾ ڀريل پڇتاوو ڀڳتن جي من جي ڪٽلتا کي نشٽ ڪرڻ وارو آ، هرڻ ڪرڻ وارو آ. يعني ڀيتر به ڀڳوان جي ايڏي ڪروڻا، هي ته من ۾ ٿا ويچار ڪن، دک ٿو ٿئي. ڀيتر به ايڏو پريم رام جيء جو. انهي سمي پريم ۽ آنند ۾ مگن لڪشمڻ جي آيا. رگهوڪل روپي گلن جي کلائڻ وارا چندرما سري رامچندر جيء جا پيارا وچن چئي ڪري لڪشمڻ جو سنمان ڪيو، ان کي پيار ڏنو. چئو هري رام. تنهين اوسر آئي لکن مگن پريم آنند. سنماني پريه بچن ڪهي رگهوڪل ڪيرو چند سياور رامچند ڪي جئي اماپتي مهاديو ڪي جئي پون ست هنومان ڪي جئي بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. ڪئي طرح جا باجا وڄي رهيا آهن، نگر جا اتيشئ آنند جيڪو آهي ان جو بکان نٿو ٿي سگهي، سڀ طرف آنند ئي آنند ۽ هڪ پرتيڪشا ٿي هلي، سڄي ايوڌيا پرتيڪشا ٿي ڪري شاهه جي ڀرت مهاراج جي اچڻ جي. اري ڀرت به اچي، ڀرت ڀائي جلدي اچن. ۽ چئي رهيا آهن ڪي اهي جلدي اچن، جلدي اچن، ڇو؟ راڄ اڀيشيڪ جو اتسو ڏسي ڪري پنهنجي نيڻن جو ڦل پائي وٺن. اکيون سڦل ڪن درشن ڪري. رام جيء جو راڄ اڀيشيڪ ٿو هلي. بازار، رستا، گهر، گلي، چبوترا، جاتي ڪاٿي پرش استري پاڻ ۾ اهو ئي ٿا چون ڪي سڀاڻي اهو شڀ لگن، اهو مهورت ڪيتري سمي تي آ جو وڌاتا اسان جي اڀلاشا پوري ڪندا. چئو هري رام. جڏهن سيتا جي سهت سري رامچندر جي سون جي سنگهاسن تي وراجمان ٿيندا ۽ اسان جو من گدگد ڪندا، من چيتا ڪندا، من جي اڇا پوري ڪندا. هيڏي ته سڀ ائين ئي چئي رهيا آهن ڪي صبح ڪيڏي مهل ٿيندي؟ آئون هوڏي ڪچڪري ديوتا وگهن منائي رهيا آهن. چئو هري رام. سڪل ڪنهن ڪب هوئين ڪالي، بگهن مناوهين ديو ڪچالي. ديوتا شڙينتر ڪري رهيا آهن. ڪهڙو شڙينتر ڪري رهيا آهن؟ انهن کي ايوڌيا جي واڌايون نٿي سٺي لڳن، جيئن چور کي چانڊوڪي رات نه وڻندي آهي. چور کي ڀؤ لڳندو آهي نه ايڏي چانڊوڪي رات آهي، ائين ئي سڀ ڪجهه نظر ٿو اچي. ها ماٿي مون کي ڪوئي ڏسي وٺي، پڪڙي وٺي. چور کي ڪهڙي رات وڻندي آ؟ انڌيري واري، اماس واري رات، ڪرشن پڪش واري. چئو هري رام. تهڙي طرح سان ديوتائن کي ايوڌيا جي چانڊوڪي رات نٿي وڻي. تڏهن سرسوتي ماتا کي سڏ ڪري ديوتا وينتي ڪري رهيا آهن. بار بار سرسوتي ماتا جي چرڻن کي پڪڙين ٿا ۽. ڪري ٿا پون پيا ته ماتا ڪرپا ڪيو، هي ديوي ديا ڪيو. سادر بول بنئه سر ڪرهين، ٻارهين ٻار پائي لئه پرهين. چئو هري رام. اهي چون ٿا هي ماتا اسان جي وڏي وپتيء کي ڏسي ڪري اڄ اهو ئي ڪيو جنهن سان سري رامچندر جي راڄ تياڳي ڪري بن ڏي هلي وڃن. ۽ ديوتائن جو سڀ ڪم سڌ ٿئي. چئو هري رام. بپت هماري بلوڪ بڙ، مات ڪريء سوئيا. رام جانهه بن راج تج، هوئي سڪل سر ڪاج. سياور رام چند ڪي جئي، اماپتي مهاديو ڪي جئي، پون ست هنومان ڪي جئي، بولو ڀائي سڀ سنتن ڪي جئي جئي جئي. ديوتائن جي وينتي ٻڌي ڪري سرسوتي ماتا بيٺي بيٺي دکي ٿي رهي آ، پڇتائي رهي آ. ان کي به سٺو نٿو لڳي. ڪي رام جي راجا نه ٺهن، ماتا سرسوتي به چاهي ٿي ڪي شري رام راجا بڻن. ليڪن ڪمل ون جي لاء هيمنت رتوء جي رات ٿي. انهن کي ان طرح پڇتائيندي ڏسي ڪري ديوتا وري اچي بار بار نماڻي وينتي ٿا ڪن ۽ چون ٿا ته هي ماتا ان ۾ توهان کي ذرا به دوش نه لڳندو. ديک ديو پن ڪهين نهوري ماتو توهي نهين ٿوريء کوري. سري رگهوناٿ جي وشاد ۽ خوشيء کون رهت ان. انهن کي نه خوشي آ نه غم آ، نه سک آ نه دک آ. تنهن جي ڪري سري رام جيء وٽ ڀڳوان سري رام جيء جو سڀ. پرڀاء توهان کي ته پتو آ ماتا. جيو پنهنجي ڪرمن جي ڪري ئي سک دک جو ڀاڳي ٺهندو آ. تنهن جي ڪري ديوتائن جي ڀلي جي لاء هي ماتا توهان ايوڌيا وڃو. بار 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 چرڻ پڪڙي ڪري ديوتائن سرسوتي ماتا کي سنڪوچ ۾ وجهي ڇڏيو ڪي سرسوتي ماتا ويچاري ڇا ڪري؟ ڌرم جي ڳالهيون ٻڌائي ڪري پنهنجا دکڙا روئي ڪري ڪومل هردئه سرسوتي ماتا جو. آخر سڀن کي ٻڌي ڏيڻ واري، وويڪ ڏيڻ واري، ڀڳتي ڏيڻ واري، سنگيت ڏيڻ واري، سر ڏيڻ واري، تال ڏيڻ واري ماتا سرسوتي آ. چئو هري رام. سنڪوچ ۾ جيئن وجهي ڇڏيائون ماتا سرسوتيء کي تڏهن اها ويچار ڪري هلي ڪي ديوتائن جي ٻڌي اوڇي آ. هي ديوتا پنهنجو ئي سک ٿا ڏسن نه، انهي ڪري هنن جي ٻڌي ڪريل آهي. ڇو جو سنت ائين نه هوندا آهن. سنت دک سهي به ٻئي کي سک ڏيندا آهن. ۽ ديوتا ڇا ٿا ڪن اوڌ واسين کي دک ڏئي ڪري پنهنجو سک ٿا چاهين ڪي راوڻ کان ڪيئن بچون. راوڻ جهڙا ايڏا راڪشس آهن جيڪي ان جي منڊليء وارا، انهن جو ڀڳوان ناش ڪن ته اسان سک سان راڄ ڪيون. چئو هري رام. ڇو جو راوڻ ڏاڍو خطرناڪ هو. سورڳ کي جيتي ويو هو. انهي ڪري ديوتا بار بار سرسوتي ماتا کي ٿا چون. سرسوتي ماتا چئي ٿي هن جي ٻڌي اوڇي آ. رهن ته اونچي سرڳ ۾ ٿا، نواس ڏاڍو اونچو، پر ڪرڻي هنن جي نيچي آ. هي ٻئي جو سک ايشوريه نه ٿا ڏسي سگهن. پرنتو اڳتيون جو ڪم ويچاري ڪري شري رام جيء جي بن وڃڻ جي لاء راڪشسن جو وڌ ٿيندو. اڌرمي ماريا ويندا. سنتن جي به ته رڪشا ٿيندي، جنهن سان جڳت سکي ٿي ويندو. چتر ڪوي شري رام جيء جي بنواس جي ليلائن جو چرترن جو ورڻن ڪري مانجي چاهه ڪامنا ڪندا. ائين ويچاري ڪري سرسوتي ماتا پنهنجي هردي ۾ پرسن ٿي ڪري دشرٿ مهاراج جي سندر پوري ايوڌيا ڀڳتي نگريء ۾ آئي، جاتي نه سهڻ جهڙا دک ڏيڻ واري ڄڻ ڪوئي گرهه دشا آئي هجي. چئو هري رام. سن سر بنئ ٺاڙ پڇتاتي. ڀيو سروج بپن هم راتي. ديک ديو پن ڪهن هوري. مات توهي نهين ٿوري اکوري. بسمئ هرش رهت رگهورائو. تم جانو سڀ رام پرڀائو. جيو ڪرم بس سک دک ڀاڳي. جائي اوڌ ديو هت لاڳي. بار بار گهه چرن سنڪوچي. چلي ويچار ببڌ مت پوچي. اونچ نواس نيچ ڪرتوتي. ديک نه سڪهي پرائي وڀوتي. آگل ڪاج ويچار بهوري. ڪريهه چاهه ڪسل ڪبي موري. هرشي هردي دسرٿ پور آئي. جن گرهه دسا دوسر دکدائي. نام منٿرا مند متي. چيري ڪيڪئي ڪير. اجس پيٽاري تانهه ڪري. گئي گرامتي ڀير. سياور رامچند ڪي جئي جئي. اماپتي مهاديو ڪي جئي جئي. پون ست هنومان ڪي جئي جئي. بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. منٿرا نالي جي ڪيڪئي جي هڪڙي مند ٻڌي داسي هئي. ٿورو دماغ ان کي گهٽ هو. سنڌيء ۾ چوندا آهن هن کي پورو سارو دماغ اٿس. سمجهو ٿا؟ يعني گهٽ اٿس. بس ائين لي the ڪري پورو فٽنگ ٿي ويو اٿس اندر. پورو ساري جو مطلب اهو ناهي ڪي پورو سارو ڀنڊار ڀرپور اٿس. نه، ان کي ته ٻڌيمان چئبو آ، دماغ وارو، هوشيار آ، چتر آ، سياڻو آ. نه، سٺن شبدن ۾ چئبو آ. ها ڇڏيس وڌيڪ نه دماغ هن مائيء کي پورو سارو اٿئي. يعني سمجهي وڃ، ڪنارو ڪري وٺ ته منٿرا آنٽي آهي نه جيڪي، ان کي پورو سارو دماغ پهريون ئي هيس. بچي کچي پورتي سرسوتي ماتا ڪري وئي. سمجهي وئي ڪي هن جي دوارا ئي چاٻي ڀرجندي. چئو هري رام. ڇو جو ان جو ڪنيڪشن ڪنهن سان جڙيل هو؟ ڪنهن سان جڙيل هئي؟ ڪنهن جي داسي هئي؟ ڪيڪئي ماتا جي. ته هن جي اندر جيڪي چنگاري لڳائي آ ڌيري ڌيري اسپارڪنگ ڪندي ۽ اها وڃي آگ ڪاٿي پڪڙيندي ماتا؟ ڪيڪئيء وٽ. پوء اتون وري اڳتي ڪم راس ٿيندو. منٿرا نالي جي ڪيڪئي جي هڪڙي مند ٻڌي، گهٽ ٻڌيء واري داسي هئي. هاڻي انهي کي سرسوتي ماتا اپجس جي پٽاري ٺاهيو. پٽاري يعني پيٽي. اپجس يعني جنهن جو جس نه ٿئي، کوٽو. چوندا آهن وکيات نهين تو ڪکيات سهي. چئو هري رام. ها هاڻي اها اچي ڪري بري ٺهي ويچاري. ان جا به اهڙا ڪرم هجن متان. سرسوتي ماتا ان جي ٻڌيء کي گهمائي ڪري اهڙو هلي وئي ڪي بس منٿرا منٿن ڪندي رهي. سڄي ايوڌيا، سڀ سنت مهاتما، رشي مني ڀڳت گد گد ان ڪي رام جي راجا ٺهندا. رات ننڊ نٿي اچي. سڀ ڇا ٿا چون رام جي راجا ٺهندا. گد گد ان. آ منٿرا ڇا ٿي چئي رام جي راجا ٺهندا. هاڻي ڳالهه ته اها ئي آ. ايوڌيا ڀڳت سنت خوشي ۾ ٿا چون ته رام جي راجا بڻندا. آ منٿرا چئي ٿي رام جي راجا بڻندا. مان جنهن جي داسي آهيان، منهنجي مالڪڻ ته ڪيڪئي آ. ان جو پٽ ته ڀرت آ، اهو ڇو نه راجا بڻي؟ چئو هري رام. اتو ئي چاٻي ڀرجي وئي. ڀاء آ، پنگتي ته اها ئي آ. اپجس جي پٽاري ٺهي وئي منٿرا. هاڻي اڳتي ٻڌو ڀائي ڇا ٿو ٿئي پيو. چئو هري رام هري ڪرشن. منٿرا ڏٺو ڪي نگر سجايل آ سندر منگل مئي واڌايون ورجي رهيون هڪ ٻئي کي واڌايون ڏئي رهيا آهن. انهي ماڻهن کان پڇيو ته ڪهڙو اتسو آ؟ جنهن سان سري رامچندر جي راڄ تلڪ جي ڳالهه ٻڌندي ئي ان جو دل سڙي ويو، جلي ويو. اها درٻڌي نيچ ذات واري داسي ويچار ڪرڻ لڳي، ڪهڙي طرح سان هي ڪم رات ئي رات ۾ بگڙي وڃي، جنهن سان ڪوئي ڪٽل جيئن ڀيلڻي هوندي آ، شهد جو ڇتو جيڪو هوندو آهي نه ماکيء جو، چئو هري رام، ان کي ڏسي گهات لڳائيندي آ ته ڪهڙي طرح ان کي اکاڙي ڇڏيان. چئو هري رام. اها اداس ٿي ڪري ڀرت جيء جي ماتا، ماتا ڪيڪئيء وٽ وئي ۽ راڻيء ڪيڪئيء کلي ڪري چيس ته اري تون اداس ڇو آن؟ ڇو جو اها به خوش هئي ڏاڍي. ڪيڪئي ماتا رام جي سان ڏاڍو پيار ڪندي آ، ڏاڍو ڏاڍو پريم. ته اها حيران ٿي وئي ڪي منهنجي داسي هيء اداس ڇو آ؟ ٽئي لوڪ خوش آهن، ديوتائن کي ڇڏي، هيء ڇو اداس آ؟ منٿرا ڪجهه اتر نٿي ڏي، بس ائين لنبي لنبي سانس ٿي کڻي، ڄڻ وڏي ڪوئي مصيبت آئي اٿس. چئو هري رام. لنبي لنبي سانس ٿي کڻي، تريا چرتر ڪري ۽ اکين مون ڳوڙها ڍرڪائي رهي آ. اکين مون آنسو ٿا وهن. راڻي کلي ڪري چوڻ لڳي تنهنجا ڳٽا وڏا آهن، يعني تون وڌي چڙهي ڪري ڳالهائڻ واري آن. منهنجو من ته چئي ٿو ڪي لڪشمڻ توکي پڪ ڪوئي دنڊ ڏنو آ. سيک ڏني آ. ها لڪشمڻ توکي پڪ چلايو هوندو، ڏاٽيو هوندو. تڏهن اها مها پاپڻ داسي تڏهن به ڪجهه نه ٿي چئي. اهڙي لنبي سانس ڇڏي رهي آ ڄڻ ڪاري نانگڻ ڦڦڪارون هڻي رهي هجي. چئو هري رام. تڏهن راڻي ڊڄي ڪري ٿي چئي اري! چئين ڇونه ٿي پئي؟ سري رام چندر، راجا لڪشمڻ، ڀرت، شتروگهن سڀ ڪشل ته آهن؟ اهو ٻڌي ڪري ڪٻڙي منٿرا جي هردي ۾ ڏاڍي پيڙا ٿي. اها ڪٻڙي به هئي. چئو هري رام. سڀئي راني ڪهه ڪهه سڪن. ڪسل رام مهيپال. لکن ڀرت رپ دمن سن، ڀاڪبري اور سال سياور رامچندر ڪي جئي، اماپتي مهاديو ڪي جئي، پون ست هنومان ڪي جئي، بولو ڀائي سرو سنتن ڪي جئي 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 جئي. ايوڌيا ڪانڊ شري رام چرت مانس دوها ڪرمانڪ 13. 13 اکرن ۾ ڇا ايندو آ؟ ڪهڙو منتر ايندو آ ڀائي 13 اکرن ۾ وجئه منتر جنهن کي چيو ويندو آ. زور سان ته چئو. سڀئي ته چئو. هڪ بار اڃا ته چئو. هاڻي من ۾ ته چئو. ڪو پاء پاشا زبان ۾ اچي ويو ته سٺي ڳالهه آ. هاڻي من ۾ زور سان چئي ٻڌايو. اچا من ۾ زور سان ائين چوندا آهيو توهان. ڏسو ڀائي شري رام جئي رام جئي جئي رام ٿيا نه 13. 13 اڪشر تو اهو اگر ڪوئي منتر چئي ۽ ڪم ڪرڻ وڃي ته ان کي جيت حاصل ٿيندي آهي، ان جي وجئه ٿيندي آهي. هنومان جي مهاراج جڏهن وڃن پيا نه سيتا ماتا جو پتو ڪرڻ ته چيائون اري اڄ ته تيرهين نمبر جي تٿي آهي. ڇا ٿيندي آهي؟ چيائين 13 جو آڪڙو، تين تڪاڙا تيرا، تيرا، تين تڪاڙا ڪام بگاڙا، چيائين نه نه ڪم انهن جا بگڙندا جنهن کي رام جي ياد ڪونهن. 13 جي تٿي آ ته هنومان جي چيو مان به 13 اکرن جو منتر ٿو چوان شري رام جئي رام. ها ته ان جو ڪانڊ جو نالو ئي پئجي ويو سندر ڪانڊ. سڀ ڳالهه سندر سندر ٿي وئي منگل منگل. ان ڪري چوندا رهجو ڀائي شري رام جئي رام شري رام جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام شري رام جئي رام جئي جئي رام. بولو سياور رام. رامچندر ڪي جئي. نو فرمائش نو ايني چوائس ان جو ڪلهه ڳاتوسي نه ڪلهه ڳايوسي نه سائين توهان جو فرمائش سانسون ڪي مالا ڪئي آ نه بس تون هي پراڻي ڳالهيون ڪڍي کوٽي کوٽي ڪڍ اڃا ان کي ياد ڪونهي اڃا ياد ڪرائڻو انهن کي ياد ڪونهي توکي ياد آ ڪلهه ٻيو جو ڳارائي ڇڏيم وري ڀائي. هري رام. ڪجهه تائين باقي ته ناهي نه حساب ڪتاب؟ ڪهڙو؟ بس ياد ڪرائي ڇڏيو ني. هلو ڀائي اچو پريم سان هاڻي گرباڻي شرون ڪيو. ويسي ته اها اسان جي به فيوريٽ گرباڻي چئي ويندي آ ۽ گرباڻي ته هر ڀلي آنندمئي آ پر ڪنهن جو پنهنجو ڌن سنگيت جي حساب سان چيو ٿو وڃي. چئو هري رام، مٺو رام، سويٽ رام، پيارو رام، نيارو رام، سيتا رام، راڌي شيام، شري ڪرشن گوبند. هي ناٿ نارائڻ واسوديو. توميو ماتا چ پتا توميو توميو بنڌو چ سخا توميو. گرباڻي به ڀڳتيء سان ڀريل اهي. گرباڻيء ۾ ڀڳوان رگهوناٿ جو شري ڪرشن جو ئي ڏاڍو ڏاڍو اپار پرسنگ، انهن جي مهما يش ڪيرتي لکي وئي آهي. ان ڪري ماڻهو شرڌا سان سمجهي. تون ميرا پتا، تون هي ميرا ماتا. تون ميرا بنڌپ، تون ميرا ڀراتا. تون ميرا راکا سڀني ٿائين. تاڀو ڪيها ڪاڙا جيو. تمري ڪرپا تي تڌ پڇاڻا. تون ميري اوٽ. تون هي ميرا ماڻا. تجھ بن دوجا اور نه ڪوئي. سڀ تيرا کيڏ اکاڙا جيو. تون ميرا پتا، تون هي ميرا ماتا. تون ميرا پتا، تون هي ميرا ماتا. تون ميرا بنڌپ، تون ميرا ڀراتا. تون ميرا بنڌپ، تون ميرا ڀراتا. تون ميرا راکا سڀني ٿائين. تاڀو ڪيها ڪاڙا جيو. تون ميرا پتا، تون هي ميرا ماتا. تون ميرا پتا، تون هي ميرا ماتا. تون ميرا بنڌپ، تون ميرا ڀراتا. جيء جنت سڀ تڌ پائي. جت جت ڀاڻا تت تت لائي. سڀ ڪڇ ڪيتا تيرا هووي. ناهي ڪڇ اساڙا جيو. तू मेरा पिता तू है मेरा माता, तू मेरा बंधप तू मेरा भ्राता। नाम धियाए महासुख पाया, हरि गुण गाय मेरा मन शीतलाया। हो ओ आ आ नाम धियाए महासुख पाया, हरि गुण गाए मेरा मन शीतलाया। गुरपुरे वजी वाधाई, गुरपुरे वजी वाधाई, नानक जिता बिखाड़ा जियो। तू मेरा पिता तू है मेरा माता, तू मेरा बंधप तू मेरा भ्राता। तू मेरा राखा सबनी थाई, ताभो केहा काड़ा जियो। तू मेरा पिता तू है मेरा माता, तू मेरा बंधप तू मेरा भ्राता। बोलो मात पिता सर्वस्व भगवान की जय। हरे राम। भॻवान ही आहिनि जंहिंखे असां चवंदा आहियूं त्वमेव माता च पिता त्वमेव। मीठी, आपने कभी पापा को मम्मी बोला है? नहीं। अच्छा, मम्मी को तो पापा बोला होगा, उसको भी नहीं। क्यों? क्योंकि मम्मी मम्मी होती है, पापा पापा होते। लेकिन जो हमारे कन्हैया है वो मम्मी भी होते हैं, पापा भी होते हैं, सब होते हैं। त्वमेव माता च पिता त्वमेव सर्वस्व। और इतना ही नहीं, त्वमेव बंधुश्च सखा त्वमेव। वो भाई भी हैं, वो सखा भी हैं, वो गुरुदेव भी हैं, वो मित्र भी हैं, वो अपने हैं। हरे राम। श्री कृष्ण गोविंद मुरारे, हे नाथ नारायण अरे। वासुदेव। समय तो पूरा सत्य थी है। हेलो भाई, राम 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 सीता राम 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 हे राम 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 सीता राम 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 सीता राम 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 श्री राम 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 सीता राम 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 श्री राम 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 सीता राम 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 सीता राम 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 सीता राम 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 सीता राम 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 राम। ٻالڪ تنهن جو اڄ جنم نڪشتر اهي ۽ اسان جي گهر ۾ هڪڙي بگ باس رهندي آ جيڪي اها سونپري جنهن جو نالو چيو ويندو آ ڀوميڪا ڪوراني شايد بلاسا نگري ۾ آ نه هن مهل ها انهي جو به هيپي هيپي برٿ ڊي ته سڀن کي هول سيل ۾ ملي ڪري توهان کي ٽي بار آشيرواد شبد چوڻو آ ۽ پوء وري تاڙيون به وڄائڻيون ته آشيرواد جو سمي توهان جو پرارنڀ ٿي رهيو آ جي. ڪرپا ڪرشن ڪي ملتي هي رهي. شائون گرو ڪي چلتي رهي. ڪرپا ڪرشن ڪي ملتي رهي. شائون گرو ڪي چلتي رهي. ملي ساري سنگت ڪا پيار دعا ميري هو قبول. خوشيان ملي ڀرپور. خوشيان ملي ڀرپور. خوشيان ملي ڀرپور ميکا خوشيان ملي ڀرپور. خوشيان ملي ڀرپور. خوشيان ملي ڀرپور. خوشيان ملي ڀرپور سون پري خوشيان ملي ڀرپور. خوشيان ملي ڀرپور. خوشيان ملي ڀرپور. خوشيان ملي ڀرپور شيوانش خوشيان ملي ڀرپور. خوشيان ملي ڀرپور. خوشيان ملي ڀرپور.